الحمد لله، الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا. إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف، فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما. واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا. وقال النبي صلى الله عليه وسلم: رغم أنفه، رغم أنفه، رغم أنفه. قيل: من يا رسول الله؟ قال: من أدرك والديه عند الكبر أحدهما أو كلاهما ثم لم يدخل الجنة. نہ دنیا سے، نہ دولت سے، نہ گھر آباد کرنے سے تسلی دل کو ملتی ہے خدا کو یاد کرنے سے۔ يا صاحب الجمال ويا سيد البشر، من وجهك المنير لقد نور القمر. لا يمكن الثناء كما كان حقه، بعد از خدا بزرگ توئی قصہ مختصر۔ اے عاشقان حسن جمال محمدی، صلوا على محمد وآل محمد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدریں سامعیناں، اللہ ءِ لک لک فضل و کرم و اللہ ءِ وتی احسان انت کہ اللہ جل جلالہ و عم نوالہ ءَ مارا شمارا اے جمعہ ءِ بابرکتیں روچا وتی لوگا آورت و جمع فرمائینت۔ دعا بکنت کہ رب کائنات مارا شمارا ہر وہدا نیکی کارانی سعی توفیق نصیب بفرمائینیت۔ عزیزان گرامی، مئے معاشرہ ءِ توکا یک بلائیں وبائے ہمے پیلتا کہ مات و پتانی حق و حقوق مردم ادا نہ کنگا انت۔ آئے دن سوج انت کہ مات و پتانی گوں مڑگ انت، جنگ انت، جدال انت۔ مات و پتانی نافرمانی حدا چہ دیم نوں گوزگا انت۔ انو گزشتہ جمعہ یک جامع مسجدے کارگزاری کہ 10 سال بعد پت و چکانی درمیان صلح کنائینتا۔ 10 سال پت گوں چکا ناراض۔ 10 سال یعنی دوئیں یکے دومی شکل نہ چارتا۔ اشانا 10 سال چہ بعد وشان کنائینتا۔ یعنی ای حالت و ای نوبت مرچی مسلمانانی توکا اتکگ و سر انت۔ تو ای سکیں خرابیں چیزے، سکیں ناکامیں چیزے۔ کہ یک چکے گوں وتی پتے گوما جنگ بکاں، جدل بکاں، ممڑی گوں، وتی ماتے گوما ممڑی گوں۔ اکثر مرچی معاشرہ توکا مئے نوجوانانا اے مسئلہ درپیش انت۔ خدا را وتی دین گوما محبت بکنت، وتی قرآن گوما محبت بکنت، وتی نبی دریں حدیثانی گوما محبت بکنت۔ اے مئے گو شمئے وتی فائدہ یاں، مئے گو شمئے زندگی، مئے گو شمئے موت، مئے گو شمئے آخرت تا مئے گو شمئے واسطہ خیر بنت۔ ورنہ دنیا و آخرت تباہی چی سوا دگہ چی دستا نیت۔ سبحان اللہ، رب کائنات فرمائنیت، وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا۔ تی ربا فیصلہ کتا، تی رب حکمیں، تی رب فیصلہ انت کہ من اللہ چی سوا دگہ کسی عبادت مکنے۔ عبادت صرف منی اللہ ئیگیں، بس دگہ کسی عبادت مکنے منی چی سوا۔ اور منی اللہ حکم ہمشیں کہ وتی مات و پتانی گما حسن سلوک بکنت۔ یاد بدارے، اللہ عبادت چی سوا تو دگرا را آئیے گوما برابر بکنے یا مشکل کشا بسمجھے، حاجت روا بسمجھے، یا کہ کجام وڑیا تو وتی مصیبت و پریشانیاں توکا دگری توار جنوک ببے، دگری چی ترا امید ببی، دگری ترا آسرا ببی۔ ما فوق الفطرت اگر تو دگرانی آسرا سرائے، ما فوق الاسباب اگر دگرانا تو توار کنے، دگران چی تو مدد لوٹے، یاد بدار گڑا تئی ناکامی انت، گڑا تئی تباہی و بربادی انت۔ ایاک نعبد و ایاک نستعین۔ ای منی وتی وعدہ گوں مئے ربا کہ اے ربا خاص ما تئی عبادت کناں و ما خاص ترا چی مدد طلب کناں۔ ترا چی علاوہ دگہ ما کس را توار نہ جناں۔ مرچی باندا یا غوث مدد، یا علی مدد، یا حسین مدد عام بوگا انت۔ مرچاں اے چیز معاشرے توکا پیلگایاں، ہمیں سوشل میڈیا وجہ چی مزید پیلگایاں۔ مخلوقات وتی کار و کرداراں توکا غیر اللہ نا توار کننت۔ یاد بدارے، اگر من تو غیر اللہ توار کناں، من تو کدی بھی کامیاب نہ باں۔ چیا کہ غیر اللہ توار کنگ مشکل کشائی واسطہ، حاجت روائی واسطہ ای شرکیں۔ اور اللہ قرآن گوشگا انت، ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک لمن یشاء۔ اللہ ہر گناہ بلوٹی معاف بکن کنتی، لیکن اللہ پاک فرمانی، من کدی بھی شرکا معاف نہ کئیں، من کدی بھی مشرک مغفرت نہ کئیں۔ شرکا را اللہ کدی معاف نہ کنت۔ کسی کہ شرک بکن گڑا بزاں یہ ظلم عظیمی کت، سکیں بلائیں وتی سرا ظلم کتی، وتارا تباہ کو، وتارا برباد کت۔ اللہ رسول فرمائیں وتی صحابی آرا، ابو الدرداء رضی اللہ تعالی عنہ را، او ابو الدرداء، اگر ترا بن دیگ بی، ترا ٹکر ٹکر کنگ بی، گوڑا گوڑا کنگ بی، ترا بن دیگ بی، ترا سوچگ بی، ہرچی کنگ بی، بلے خدا گما کدی شرک نہ کنے۔ چیا کہ شرک سکیں بلائیں ظلمی، سکیں عظیمی ظلمی۔ شرکا چی مستریں ظلم نیست۔ اور اللہ شرک گناہ را کہ بیان کو، ہمودا مات پتے حقا را بھی بیان کت، گوں یک جاگہ یعنی ہمیں حقا را بیان کت۔ اللہ فرمانی، چونکہ منی حکمے، من اللہ چی سوا دے کسی عبادت مکنت، ہمیں وڑا منی ای بھی حکمے، منی ای بھی آرڈر انت، وبالوالدین احسانا، وتی مات و پتانی گما شر سلوک بکنت۔ وتی مات و پتانی گما حسن سلوک بکنت، آنی گما با ادب ببے، باہوش ببیت، آنی گما شر سلوک و شریں گپ و شریں ہبر بکنت، وتی مات و پتانی خدمت گزار ببیت۔ تو اللہ اودا کہ وتی عبادت حکما دا، ہمودا ساتھ ساتھ یکیں آیت توکا مات و پتانی گما حسن سلوک حکما دیا گئے۔ تو اللہ فرمائنیت، اما یبلغن عندک الکبر احدہما، چری دوئیناں چی یکے اگر تئی دیما پیر بوت و کماش بوت، اگر یکے تئی دیما زندگ و سلامت بوت و کماشی ءَ سر بو، پیری ءَ سر بوت۔ او کلاہما، یا دوئیں زندگ و سلامت و کماشی و پیری ءَ سر بوتنت۔ یکے چشاں چے زندگ بو یا دوئیں زندگ، فلا تقل لهما اف، آنی دیما اف تک مکن، آنی دیما لفظ اف تک استعمال مکن، چا کہ اف توکا درد مان، تکلیف مان، پریشانی مان۔ اے نہیں کہ تو وتی مات و پتانی دیما اف تک بکن، یعنی ایچو کہ تک ترا اجازت نیست۔ نوں افا چہ کمتریں دگہ لفظ نے بوتی اللہ استعمال کتگ ات۔ یعنی انسان ءَ را اچانک دردی چیزی مات پتانی دیما دردا چو واضح مکن کہ آ تکلیف بہ با۔ آنا ای ہمیشی چی تکلیفی بہ بیت۔ نوں افا چی بڑھ کر اگر یک مردمی ہمیں حد تک سر وتر بکن کہ مات پتانی افاں بکشی گڑا چونی کنے۔ تو اللہ گوشی وتی افا تک ظاہر مکن، وتی افا تک آنی دیما یعنی پیداور مکن، چو یعنی وتارا انتہائی وتارا سنبھال۔ سمجھتے نا؟ یکے ایشی مثالی داتگا، چونی وشی مثالی، ایشی دز اتکن لوگا، تو پترتے چیزے چیرا، نوں ترا اگر دردی ہم بگی تو اف نہ کنے۔ حتیٰ کہ تو نسرے، بلے برو انت، چیا اگر تو اف کنے، آ صحیح با ہمشی پلنگ چیرا۔ تو دزی دیما تک تو وتارا دارے، وتارا کنٹرول کنے، وتی چشک، وتی کلک، وتی ہر چیز، حتیٰ کہ وتی سانسا بھی تو دارے، وتی ساہا تک دارے کہ بلے منی ساہے تک ایشانا آواز سر مبیت۔ چیا؟ خطرہ ٹیم بیت۔ تو اللہ پاک فرمانے وتی مات پتانی دیما ہمیں وڑ ترا بوگی انت۔ آخری حد تک اللہ حکم بیان کو مات پتانی اف لفظ توکا۔ یہ اف صرف دو لفظ توکا، دو حرف توکا مشتمل ہے، الف فا، بلے ایشی توکا یک جامعیت ما، یک بلائیں دریائے کوزے توکا بندے۔ یعنی ای حد تک ترا اللہ نیمگا چہ اجازت نہیں کہ تو اف تک بکنے۔ نوں دیمے گڑا، اے دگہ گڑا چون اجازت بو؟ گیشتری گڑا چون اجازت بوتو کن؟ گیشتری چون ترا اللہ اجازت دنت؟ سوال پیداک نہ بیت، ہچ وڑا بوت نہ کنت۔ تو اللہ پاک فرمانی آنا اف تک مگو، ولا تقل، اللہ حکم، فلا تقل لهما اف ولا تنهرهما۔ ہچبر خبردار کہ آنا تو گر و نہر بکنے، خبردار کہ اگر تی آواز چرانچی اونچا بوت، برزا بوت، خبردار کہ تو آن اگر ہبر بدیے، عقل بدیے، اللہ نیمگا چی قطعی طور پر منع انت۔ اللہ ترا پابند کتا اے چیزانی کہ ترا سوال پیداک نبی کہ اے چیزانی شرعاً اجازت ببیت۔ ہرچی کہ شرعاً اجازت نہیں، ظاہر حرام انت، آ گناہ انت، آ غلط انت، آ سزا انت، آ جہنم انت، آ آس انت، آ گرفت توکا کاینت۔ تو چیا وتی زندگی خامخا گرفت توکا کارے؟ وجہ چی کہ تو وتی وشیں سرا دردی مان کنگ لوٹے؟ تو اللہ نیمگا چی ترا اجازت نیست۔ تو اللہ پاک فرمانی آنی دیما زور ہبر تک مکاں، برزیں آواز تک مکش، آنا گر و نہر تک نہ دیے۔ وقل لهما قولا کریما، آنی گوما کریمیں گپ بجاں، مہربانی گپ بجاں، وشیں گپ بجاں، شریں گپ بجاں، دل پسندیں گپ بجاں۔ کریم ہما قولا را گوشاں کہ انسان را پسند بیت، مردم دل گل بہ بی، دل خوش بہ بی، سرور بہ دلے توکا، راحت بہ دلے توکا۔ تو آنی گوما قول کریم بکاں، آنی گوما آ قولا مکن کہ آنی دل رنجیدہ بہ بیت، آنی دل پریشان بہ بیت۔ اللہ نیمگا چی ترا قطعی طور پر منع انت۔ واخفض لهما جناح الذل من الرحمة، آنی واسطہ وتی رحمت بانزلاں چیر بگیج، یعنی آنی واسطہ ہر وقت رحیم ببو، رحمت بانزلانی واسطہ چیر بگیج۔ وتی رحمت سجیں کردارانی دیما پیش بکن، وتی رحمت بانزلانی واسطہ چیر بگیج۔ ہما جو تئی رحمت، رحمت انت تئی توکا، یعنی تئی توکا جو اخلاق انت، تئی توکا جو تمیز انت، تئی توکا جو وشیں انداز انت، ہمایا وتی مات پتانی دیما پیش بکن۔ وتی مات پتانی دیما ہما انداز اپنائیں۔ وقل رب ارحمهما كما ربياني صغيرا، اور دعا بکاں، بگو، او منی ربا، رحم بکن اے دوئینانی سرا، چو کہ ایشاں کسانیا منی سرا رحم کتگ ات، ننویا منی سرا رحم کتگ ات۔ او منی ربا، رحم بکن اے دوئینانی سرا۔ یا اللہ، ایشانی سرا رحم و کرم معاملہ بکن، چو کہ ایشاں گوں من رحم و کرم معاملہ کتگ ات۔ منی کسانیا من انچو کہ ایشاں رودینتگ ات و رحم و کرم معاملہ کتگ ات، انچو تو ایشی دوئینانی سرا رحم و کرم معاملہ بکن۔ انسان وتی کسانی ءَ نزان، صاف ظاہر ہے، ہوش نی، انچو عقل نی، بلے تو وتی چکا بچار، وتی کستریں برات یا برازتکی، گوارزتکی، کوئی بھی ننوئی بہ بی، سمجھے نا، دوست ءِ چک یا دشمن ءِ چک، کجام ننوئی آرا تو برو بچار، بچاری چون رودیت، بچار اشی واسطہ چیچو تکلیف چست کنگی انت۔ شپاں پاس جنگی انت، اشی بیماری سیماری دے تکلیفاں ویل کن، اشی خوشی ءِ روچاں چیچو سنبھالگی انت، چیچو اشی شست و شود، چیچو اشی مسئلہ مسائل۔ یقین بکن، یک چک ماتی بزاں یک ملازمے، ملازمہ یا بزاں گٹ انت، آ بزاں یک جاگے ڈیوٹیاں انت۔ ننکے رودینگ یک بلائیں ڈیوٹی، معمولی تئی بیالی چی تئی چک ختم بوت کن، خلاص بوت کن۔ انو کراچی ءَ، سمجھتے نا؟ ابراہیم نامی چک ماتارا گونے، ہمے جند ءَ کیمرہ گت، ہمے جند ءَ کمکی چک گٹرے توکا کپی اور گٹرے ہما نالی پچ انت، ڈکنا پچ انت، بیچارہ ہمیدا وفات کنت۔ معمولی چنچو ٹیم لگے، یکے زیادہ زیادہ 30 سیکنڈ۔ ماتے ہمراہ انت۔ گونڈوانی کار انت کہ آ مطلب اشیں کہ تچگ ءِ شوقین انت، ساری تچ تچ بس گٹر ءِ توکا کپت۔ سمجھتے نا، سجا کراچی ءِ گٹر پچ انت، ڈکنا پچ انت۔ تو اے گونڈوانی چنچو اموات بوتا۔ سمجھتے نا، تو اندازہ بجا، یعنی معمولی نہ سنبھالا گونڈو ءِ موت۔ کمکے آئی ءِ نہ سنبھالگ آئی ءِ زندگی ءَ ختم کنت۔ تو یک ماتی اگر ترا رودینتگ و جوان کتا، ترا اگر آس و آپاں چی کشتا، مرچی تو جوان ئے، بسمجھ کہ آئی ءَ ترا کئیوں موتاں چی بچارینتا، بازیں موتاں چی ترا رکینتا۔ اگر آئی ءَ ہرچی ترا مسنبھالتیں، دیری تو مرتگ ات ئے۔ چیا بغیر سنبھالگا و سوال پیداک نہ بی کہ انسان برودیت۔ مثلاً تو بیمار بوتی نہ، ترا بوش بل، بلی بیمار، منا چکار، من وش ہوں۔ بلی تپی، منا چکار، بلی ہرچ وڑے، منا چکار، گڑا منا چکار، گڑا دیری تو مرتگ ات ئے۔ آرا کار بوتا کہ تو مرچی زندگے۔ آرا تئی گوں محبت بوتا، ترا سنبھالتگے کہ مرچی تو وتی پادانی سرا ئے۔ اور باز چکان ہچ وڑا یعنی زانت ہم نیست۔ سالانی سال ہمے مات پتانا جست نہ کننت۔ سالانی سال بس وتی جنئے جود انت، وتی چکانی پت انت، بس۔ ہچ خیال نہیں کہ میں پیری پت، پیری مات بیماراں، تکلیفاں، ورگ نے، چرگ نے، آ بزگ انت۔ آنی دیما تیلی تیلی گونا رواں وتی لوگا اشان ندینگو۔ دیما آ گندگا انت، بیچارگانا جست نہ کننت۔ یعنی نو ترا کمکی بھی احساس نیست کہ ہمیشہ ترا ہرچی رودینت۔ ترا کمکی احساس نہیں کہ باندروش تو وتی چکاں چی چی امید دار ئے؟ تو مات و پت معاشرے توکا یک بلائیں چیزے۔ ہما ٹیما مردم محسوس کا ماریت کہ مات و پتن چی کسی بروت، دنیا یل بدن، گڑا تو زانے، گڑا تو مارے۔ یقین بکن کہ آ زندگاں آنی خدمت بکن۔ ترا قرآن ہمیں حکما دن، ترا حدیث ہمیں حکما دن۔ قرآن و حدیث خلاف مردم مروت، اگر نہ گڑا دنیا و آخرت مردم تباہ بیت۔ دنیا بھی مردم رسوا بھی۔ یقین بکن، ہر کسی پلانی وتی ماتے، وتی پتے دل کدینتا، پت و ماتانی ہچ جستا نہ کن، پت و ماتانی خیال گور نیست، ہچ پت و ماتانی ہچ قدرا نہ کن، ای عزتی نہیں۔ ای یک بے عزتی اگر تو بزانے، اگر تو عزت و بے عزتی زانے، گڑا ای بے عزتی۔ اے تئی واسطہ یک بلائیں نوشیں، یعنی کہ لقبی کہ ترا اگر برسی، مکنتی کار۔ تو اللہ پاک فرمائنیت، دعا بکنے بگو، ربا اشانی سر رحم بکن، انچو کہ ننو یا کسانیا منی سر رحم اش کتا۔ ربکم اعلم بما فی نفوسکم، اللہ شر زان کہ شمے دلانی توکا چی است، شمے سینانی توکا چی است، شمے کردار چی است، شمے اخلاق چی است۔ شمے نندگ و پادآہگ چی انت، شمے سوچ و فکر چی انت، اللہ شمارا شر زانت۔ اللہ شمارا خوب زانت۔ اگر یعنی چدو ساری تو قدر نہ کتا، نوں بکن۔ نوں ترا قرآن سر بوتا، پیغام سر بوتا، نوں بکن۔ تو اللہ پاک فرمائنیت، ان تکونوا صالحین فانه کان للاوابین غفورا۔ اگر نوں تو بے گوں نیکیں مردماں، نوں اگر تو صالح بے، نوں اگر تو شر بے، بے شک کہ اللہ توبہ کنوکانی واسطہ غفوریں ذاتے۔ اللہ توبہ کنوکانا معاف کنت، اللہ توبہ کنوکانی بخشوک انت، اللہ توبہ کنوکانا معاف کنت۔ لہذا اللہ ءِ آرڈر منی تئی بادے سر و چم بہ بیت۔ اللہ ءِ آرڈر بیت۔ سمجھتے نا؟ اللہ ءِ آرڈر ءِ سر مردم بچلیت۔ اگر نہ اللہ ءِ آرڈر ءِ سر نہ چلے، گڑا اللہ ءِ عذاب سخت خطرناک انت۔ اللہ ءِ عذاب گندے ہر کسی سرا نازل بو، گڑا آئی واسطہ نیست و نابودیت سوا ہچ نیست۔ آ تباہ باں، برباد بنت۔ یقین بکن، تو ریسرچ بکن، اے جو مخلوق ایرونی انت، تو برو ریسرچ کن، اکثر ہمے وجہ کہ مات و پتانی بددعا اشان لگتگ انت۔ اشان چی کردار کتا، کار کتا، مات و پتانی دل کدینتا، بددعا داتگ انت۔ نوں بچار آنی زندگی چون گوزگا انت۔ واللہ ریسرچ بکن۔ ما ہر چیرونی تقریباً ہرچی کہ ما، مطلب، منی رینج ءِ توکا من جست کتگاں، گوشی، او واجہ، ما بددعا کتا۔ ایشی ءَ اے وڑ، اے وڑ کتا، من بددعا داتا۔ ایشی ءَ اے وڑ، مطلب، ناشری کتا، من بددعا داتا۔ نوں آئی بچارے۔ اول وہ مات پتان حکم ہمیش کہ بددعا مہ دیت چکان۔ اللہ پاک فرمانی، بددعا مہ دیت۔ قرآن ءِ توکا اللہ ءِ حکم ہمیش کہ بددعا مہ کنت، بلے انسان، اللہ پاک فرمانی، چو نیک دعا ءِ وڑا بددعا دنت۔ انسان سکیں جلد باز انت، سکیں جلد بازی ءِ توکا وتی فیصلہ کنت۔ رندا پدا پشتائنی، رندا پدا مطلب اش کہ سک غم زدہ بیت۔ تو ای یک وجہ بددعا کہ مات پت ءِ بددعا پہ جلدی گیت۔ مات پت ءِ بددعا سک گیت، اگر دل و ست بددعا بدنت۔ تو چک بایدیں اے وڑیں کرد مکنن کہ مات پتانا بددعا بدینت۔ سمجھتے نا؟ بلے آخر کہ آ بھی گوشے، من مجبور، من چون بکناں؟ ایشی انچیں کار، انچیں کردار کن، انچیں بے احترامی کن، انچیں گپ گوشیت، انچیں سوچ و پچیں ہبر کنت، انچیں ایشی مطلب ایشی کہ ناز و نکرا، من مجبور کہ بددعا بدیاں۔ تو صاف ظاہر ہے۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمائنیت، واجہ فرمائیں، رغم انفہ، رغم انفہ، رغم انفہ۔ آئی پونز ہاک آلود ببات، آئی پونز ہاک آلود ببات، آئی پونز ہاک آلود ببات، یعنی یک عربی بددعائی، یک محاورے عربانی توکا سک ہمے گپا جننت، واجہ ہمے گپا را ہم عربی محاورے کہ پونز ہاک آلود ببات ہما مردمے۔ صحابہ جست کو، یا رسول اللہ، قیل من یا رسول اللہ؟ اے کجام مردمے واجہ تو فرمائنگا کہ ایشی پونز ہاک آلود ببات؟ پونز کہ ہاک آلود بیش، مطلب ایشی کہ آ عزت دار نہ بیت، آرا احترام نہ بی معاشرے توکا۔ تو واجہ جواب دات، قال من ادرک والدیہ عند الكبر احدهما او كلاهما ثم لم يدخل الجنة۔ ہما کہ آئی مات یا پت پیر بوتاں آئی دیما، یا کہ یکی پیر بوت چری دوئینا، یا دوئیں پیر بوتاں ایشی دیما۔ چہ کدی کدی انسان کسان مات وفات کنت تو پت زندگی، کدی کدی پت وفات کن، مات زندگی، کدی کدی دوئیں وفات کناں، کدی کدی دوئیں زندگاں تک مزنیں عمرے تک۔ تو اے نصیب گپ انت۔ تو اللہ رسول فرمائے، کسی ہے کہ یکی زندگ بہ بیت، یا مات یا پت، یا دوئیں زندگ بہ بنت، لیکن اے دوئیں زندگ بوگا چی باوجود، اشیا چی باوجود، ثم لم يدخل الجنة، پدا بھی یعنی جنت روگ وتی واسطہ راہ شر نہ کت، پدا بھی جنت داخل نہ بوت، پدا بھی یعنی مات و پتانی نیک دعائی و خدمت وجہ چی وتی جنت راہ آسان نہ کت، ایشی پونز و ہاک آلود انت۔ یعنی مات و پت سبب بنن جنت، یاد بدار، تو باز اعمال کتا، تئی نماز حساب نہ باں، تئی حج حساب نہ باں، تئی روچگ حساب نہ باں، تئی زکات، تئی صدقات درو، بلے مات پت ترا چی ناراضاں، یاد بدار قیامت تو معلق بے، لونجان بے، ٹنگوک بے۔ قیامت تئی واسطہ مشکلات چست کنت، ہمے یکیں مسئلہ، ای مسئلہ را بھی اہمیت بدے۔ انچو کہ تو ایدگہ دنیا ءِ سجیں معاملات ءَ اہمیت دے، ایشی ءَ را بھی اہمیت بدے۔ یقین بکن، یک روچے یک پروگرامے، ہمے اولڈ سینٹر ءَ ما چارگا تو چمانی ارس رچاں مردمے۔ اے وڑیں چیزاں کدی کدی بایدیں مردم بچاری، چیا چکاں وتی ماتارا برتا اولڈ سینٹر ءَ جمع کتا، پتارا برتا جمع کتا۔ ہما انٹرویو دیگا مات گوشی، ما چی نہ کتا پری چکاں، ما وتی زندگی ءَ چی خدمت نہ کتا، بلے اشانا کہ من جن داتا، نوں ہما جنانی حکم ءِ سرا منا آورتا اولڈ سینٹر ءَ جمع کتا۔ اولڈ سینٹر ءِ مطلب اش انت کہ تو بزاں بے وس ئے، بے کس ئے۔ ترا ہما اولڈ سینٹر، ہما ادارہ والا رودینگایاں، ہما ترا نان و ورگ دیاں۔ یاد بدار، انسان ءِ چم پہ وتی چک و نماسگ و نشار و فیملی و خاندان ءِ سرا تچیت۔ یاد بدار، انسان ءِ فطرت ءِ توکا اللہ پاک ءَ خاندان ءِ محبت مان کتا، انسیت مان کتا۔ تو یک مردمے ار تو اولڈ سینٹر ءَ اودا اگر سہرے ورگ بوارے، سمجھتے نا، انچیں یعنی آئی ءَ را اعلیٰ خورد و نوش بدے، بلے آ چک و نماسگا نہ گندی، وتی نشارا نہ گندی، وتی جنکا نہ گندی، کس نہ گندی، سیاد و عزیز ہمسایگ نہ گندی، اودا آرا ہچ چین نیت، آرا ہچ سکون نیت۔ آخر ایشی ماتا گو، منی وصیت ہمیشی کہ من کہ مری منی جنازہ بھی ایشاں چہ کسا را حال مدیت۔ منی چکانا، منی فیملی را، کسا را، 10 سال ہو گئے، میرا حال پوچھنے کوئی نہیں آیا۔ آئی جست کو، عید کے دن بھی کوئی نہیں آیا؟ عید کے دن بھی کوئی نہیں آیا۔ آ چک کہ نشہ جنے گپے سرائیں، رنگ مرید بنیتا، سمجھتے نا، جوروے غلام بنیتا، آ چون تئی جستا کیت؟ آ چون وتی جنا ناراض کنت؟ آ چون وتی وشیں سرا دردی مان کنت کہ جن پونز پونز بہ بی، گواتا گوات بہ بی، چوپو کے وڑا ترکی بہ بی، کہ تئی چارگا؟ تو یقین بکن، ای وڑیں پدا پتانی انجام بھی ہمیں وڑ بیت، ای وڑیں ماتانی انجام ہمیں وڑ بیت۔ روزمرہ ای اولڈ سینٹر بنگا، وقت و زمانہ امریکہ، امریکہ انت اولڈ سینٹر بوتا۔ ما آہانا ای گپے سرا یعنی ڈوبارتا کہ آ وتی مات پتانا اولڈ سینٹرا جمع کناں، لیکن نوں مئے وتی چک و گردنا اولڈ سینٹر کپتگ انت۔ واللہ وتی سرا کپتگ انت۔ مئے وتی سرا می کا ایدھی سینٹر جو ہستیں مشہور و معروف، عبدالستار ایدھی چچو چچو واقعات بیان کتا۔ گوشی ما بری بری فون کتا، آں گوشتا بھی خود دفنا دو، ہم نہیں آ سکتے۔ ہم مصروف ہیں، ہم نہیں آ سکتے، خود ہی دفنا دو۔ یہ حالت ہے۔ تو یعنی ای نازاکیں مات و پتاں آ روچی شر اتاں کہ شمارا آس و آپ کشت، آ روچی شمے واسطہ بزگی کاٹت، آ روچی آ شمے واسطہ چچو تکلیف کاٹت۔ مرچی کہ تو وت وتی پادانی سرا ئے، نوں آ بے نہ کنے۔ چیا؟ کپی، نرنڈی گوشی، جکی، کلی، ہمدا لوگ ات، ہرچی بکن، مات پتانی جکگ و کلگ لک بہا۔ یقین بکن، آنی ہرچی لک بہا، بلے ہما مردمار کہ عقل بہ بی، ہما مردمے توکا شعور بہ بی، شعور کہ نہ بی، وہ نہ بی، صاف ظاہر۔ تو ای چیزے شریعت خلاف ہیں کہ یک مردم وتی مات پت عزت مکنت۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمائنیت، اللہ رسول فرمائنت، نبی کریم صلی اللہ علیہ وسلم آرا یکیا گوشت جست کت، قال رجل یا رسول اللہ من احق بحسن صحابتی؟ اے اللہ رسول، آ کجام مردمے کہ منی بہترین اخلاق آئی واسطہ نچاور بہ بیت، منی بہترین خدمت آئی واسطہ بہ بیت، آ کئے کہ آئی واسطہ من بہترین خدمت بکیں؟ اللہ رسول وتی نام نہ گے، حالانکہ پیغمبر ات۔ بگوشتینے کہ منی حقیں، منارا خدمت بکن یا کہ منی گوما حسن سلوک بکن۔ نا، نا۔ اللہ رسول جواب، پیغمبرانہ جواب۔ قال امک، گوشتی تی مات، تی مات درستاں چی زیادہ حق داری کہ تو آئی خدمتا بکن۔ اے صحابی پدا جست کو، قال ثم من؟ اے اللہ رسول، گڑا ماتا چی پد کے؟ واجہ جواب دا، قال امک، تی پدا بھی مات۔ اے صحابی پدا جست کو، قال ثم من؟ یا رسول اللہ، پدا کے؟ پدا اللہ رسول جواب دا، قال امک، پدا بھی تی مات۔ سے رندا واجہ فرمائیں، تی مات، تی مات حقدار، تی مات حقدار کہ تو آئی خدمتا بکنے۔ پدا ای صحابی جست کو، قال ثم من؟ واجہ چارمی رندا گڑا کے؟ قال ابوک۔ واجہ فرمائیں گڑا تی پت۔ چارمی رندا تی پت۔ دگہ یک روایتے توکا انت، اللہ رسول فرمائیں، قال امک ثم امک ثم امک ثم اباک ثم ادناک، ادناک، ادناک۔ تئی مات، تئی مات، تئی مات، چارمی پدا فرمائیں تئی پت، پدا فرمائیں تئی ہما جو اقرب، اقرب روان باں۔ یعنی ناکوئیں، تروریں، براتیں، گواریں، پدا آنی تئی سرا حق بنت۔ تو اولی نمبر مات انت۔ کئیوں مات گروگاں کہ مئے چک مئے گوما ناجائز کناں، مئے چک مئے ہبراں نزوراں، مئے گوما مڑاں، حتیٰ کہ انچیں بچ ماتانا دژنام تک دیاں، زا دیاں، بد بدیں زا، دپا پل لگوشی زا داں۔ یک مات یار تو زا دی آواز دنیا اشکنت، تئی واسطہ چی شرمی؟ تئی واسطہ و بکگے مقام ہے، کوپے آپ بزور اشتوکا بور بکے پر بہ درمیا تئی واسطہ بہتر ہے۔ واللہ ڈوب مرنا چاہیے ایسے بچوں کو، ایسی اولاد کو ڈوب مرنا چاہیے جو وتی ماتا را زا دیا، آئی آزانی نام گرے۔ چی مردم بگوشی، سختی لفظ استعمال کرے، گوشی سختی لفظ استعمال کر۔ شر بس سختی لفظ استعمال نہ کرے۔ لیکن تئی واسطہ اے شرمے گپیں، لجے گپیں، حیائے گپیں، غیرت گپیں کہ تئی زبان چہ تئی ماتے واسطہ زا در کیت۔ دگری خدا نخواستہ تئی ماتا را زا داتگا تو ای دپارا بستے، تو آرا منع کتیں، تو آرا بگوشتے خبردار، وت زا دی نو چونی کن۔ نو ایشی علاج چیں کہ وت زا دنت۔ تو بہرحال حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ حدیث، ایشی باید ما شما دل گوشانی گوں گوش بداری۔ ہو سکتا ہے کہ حدیث چہ منی تئی زندگی توکا تبدیلی بیت۔ فرمائنی اللہ رسول فرمائنت، من الکبائر شتم الرجل، مستریں گناہ انسان ءِ ہمیش انت کہ انسان وتی ماتا را زا بدن، کبیرہ گناہانی توکا شامل انت۔ اللہ رسول جو کبیرہ گناہانی لسٹ پیش کتا، ہفت بلائیں گناہ، آئی توکا یکے مات ءِ زا دیگ انت۔ وتی ماتا را زا دیگ انت۔ قالوا یا رسول اللہ، وهل یشتم الرجل والدیه؟ کدی چو بوت کن کہ انسان وتی ماتا را، وتی پتا را وت زا بدنت؟ چیا کہ آ دور توکا ای رسم نیت، ای رواج نیت، ای ماحول نیت، ای چاگرد نیت، ای وڑ نیت کہ یک مردے وتی مات پتا را زا بدنت۔ تو ای وڑ نیت۔ سمجھتے نا؟ تو لاحول وانگا چی بہتر ہے، ماحول وتی بدل کن۔ بس صرف لاحول، بعض مردم صرف لاحول وانی۔ سمجھتے نا؟ ماحول چینج نہ کن۔ ہر گپ سرا غصہ کہ شی لا حول ولا قوت، باز شی الا ہو تو کناتے۔ بس ہمیں گپ داشتا۔ ماحول چینج نہ کن۔ بس صرف لا حول گوشی تو بس۔ لوگ توکا گندی چی خرابی چی، بس لا حول ولا قوت۔ سمجھتے نا؟ اور ای گوشگ جائز نہیں کہ الا ہو تو کناتے، ای چہ تو ہمیں لا حول را خراب وانگا ہے۔ در اصل لفظ لا حول ولا قوت، اگر پورا نہ زانے بگو لا حول، بلے مگو الا ہو تو کناتے۔ سمجھتے نا؟ ای لفظ مناسب نہیں۔ تو بہرحال صحابہ جست کو، یا رسول اللہ، چو بوت کن کہ مردم وتی ماتا وت زا بدن؟ تو آ دورے گپ انت، آ دورا بچار۔ تو اللہ رسول فرمائیں، قال نعم، پرچہ کت نہ کنت۔ یسب ابا الرجل فیسب ابا ویسب امه فیسب امه۔ تو دگری پتا زا دیے، تو دگری ماتا زا دیے، آ ریٹن تئی پتا زا دن، تئی ماتا زا دن، بزن تو وتی پت و ماتا را وت زا وارے۔ یہ آ دورا کہ غیرت دور بوتا۔ آ دورا کس وتی مات وت زا نہ داتا۔ نو طریقہ ہمیں بوتا کہ تو دگرا را کہ زا دے، ظاہر ہے ترا زا دن۔ انسان فطرت نو وڑے۔ یکیں مات پت چک ممڑا، دو برات ممڑا، ای آئی ماتا زا دن، آئی ماتا، حالانکہ دونانی مات یکیں نے۔ چو ہما جنین وڑا گوشی دو اپوک مڑگا اتاں، ای دوئینانی مرد یکیں نے، اپوک صاف ظاہر ہے۔ ایشی گو تئی مرد گاڑی چیرے ٹیرے بیا ممرا تا، ای گو تئی را گرندی بلگا، ای گو تئی را تیری بلگا، ای گو تئی را پلان بیماری کینسر بگرات۔ بیچارگیں مات وش کنگا چارتی نما منی نبوگی۔ گوشتی شما منی چکا مکشت۔ شما دوئیں یکیں منی چکا را بد دو دے، شما دوئینانی یکیں مرد نہیں۔ تو ہما گپ نہ نو، اگر ممیری ای دوئیں تو ہر کسی دعا قبول بی بزن دوئیں پتہ جنوزام۔ تو انسان فطرت ہمیں وڑ انت کہ دو برات بباں وتی یک دومی گوں زاوارکی کناں۔ ممیڈاں بس زا دیا ماتان، حالانکہ یکیں مات انت۔ لیکن ای دور، ای دورا یک یقین بکن، واللہ، باللہ، تاللہ، رب کعبہ قسم، است انچیں چک وتی ماتارا وت زاہ دینت۔ وتی ماتارا انچیں بے ننگی زاہ دیاں، گوش مہ اشکنانت، گوش مہ اشکنات۔ انچیں بے ننگی زاہ کہ تو چون اے زاہاں دات کنے، کمو انسان را شرمی بہ بی، کمو غیرتی بہ بی، چون تو اے زاہاں دات کنے؟ یقین بکن، جندے جنین، جندے لوگی کہ انسان آئی گوما زندگی بر زاری یک جاگہ، آرا بھی تو ای وڑے زاہ دات نہ کنے۔ سمجھتے نا؟ چہ زاہ دگہ چیزی نا، زاہ ٹیم تو زاہ زاہ نا۔ آ بھی ترا یلہ دیگا تیار بی، تی گوما ناراض بی، چا تو منا زاہ دات۔ حالانکہ تی جنین انت۔ تو مات ءِ زاہ دیگ ای سمجھا چی ڈن انت۔ اور کدی بھی ای وڑی حرکت یا غیرتی مردمی کت نہ کن، یقین بکن۔ ہچبر، ہچبر غیرتی مردم کار نہ کہ ای وڑی بے ننگی زاہ وتی ماتارا دات بکن۔ لیکن مخلوق دیگا انت۔ سمجھتے نا؟ تو مدے دگرے، مطلب اشیں کہ ماتارا زاہ، ہما یک گپے جنگ گوشی تو مگوش منی مولدی ماتا، من نگوشی تی بی بی ماتا۔ تو دگرے ماتا چہ زاہ دیے؟ تو کہ آئی ماتا زاہ دیے، آ ترا بھی یل نہ دنت۔ بقول فارسی شاعر، گر مادر خویش دوست داری، گر مادر خویش دوست داری، دژنام مدہ بہ مادر من۔ ہر بد کہ بہ خود نمی پسندی، با کس مکن اے برادر من۔ او منی برات، کدی بھی منی ماتا زاہ مدے کہ گڑا اشی توکا مطلب اشیں کہ ترا ہم پسند نہ بی۔ سمجھتے نا؟ ترا بھی یہ چیز دوست نہ بی۔ اگر تو وتی ماتا دوست دارے گڑا منی ماتا زاہ مدے۔ آ چیزی کہ ترا پہ وتا پسند نہ، پما چیزا پسند مکن۔ ظاہر ہے کہ اشی توکا پڈا بی، جھگڑا بی، جنگ بی، جدل بی، حتیٰ کہ دیما تک رو ما مسئلہ مسائل خرابی پیدا بی، تو معاشرے توکا تباہی بی۔ تو بہرحال کہ مات و پتانی احترام، عزت مے گو شمے درستانی سرا واجب انت۔ سمجھتے نا؟ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرمائنی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنت، من احب ان یبسط له فی رزقه و ینسأ له فی اثره فلیصل رحمه۔ کسی چہ شما لوٹی کہ آئی رزق توکا برکت بے، آئی عمر توکا اضافہ بی بی، گڑا آرا بگو ہمی کارم بکن، مات پتانی خدمت، صلہ رحمی، ای کاراں بکن کہ ای کارانی وجہ چی اللہ پاک تی عمرہ بھی دراج کنت اور ترا اللہ پاک مطلب اشیں کہ تی رزقا بھی بڑھائینیت۔ رزق یعنی تی خوشحال بیت۔ تی رزق توکا باز اللہ پاک آسانی پیدا کنت۔ اگر نہ، رزق توکا تنگی کیت، رزق توکا نوشی کیت۔ اور بلی تری تو ہرچی کمائینگا ہے، بلے تی دل و جانا نہ کپن گڑا۔ تئی رزق، تئی روزی، تئی خیر نہ بی تی واسطہ۔ اوش کہ کروڑ پتی بوا خیر نہ انت۔ مچ کروڑ پتی واب اش نے، مچ سیری مردم آرام اش نے، مچ بیمار انت، مچ انچی تکلیف توکا مبتلا انت، مچ کہ دنیا کیس و مصیبت انت توکا انت، جیل و عدالت انت گیش نہیں انت، بلے سیر ہیں، یہ وڑے سیریا فائدہ نیست۔ اگر ترا اللہ ہرچی داں خوشحال تو ببے، غم ترا مبی، پریشانی مبی، بیماری مبی، سیماری مبی، گڑا بزاں ترا اللہ پاکا فراوانی دیگا انت۔ گڑا بزاں اللہ ترا وایتا۔ تو اگر یہ چیزا لوٹے گڑا تی مات پتانی گما شریں سلوک بکن۔ اگر مات پتانی حدیث ہم بچارے تو یہ حدیث پر انت۔ ہمینچو اللہ رسول ترغیب مات پتانی حق حقوق واسطہ، تو یہ چیز واسطہ دگہ نیست۔ ہمینچو اللہ رسول یہ متعلقہ یعنی فرمان کتا۔ ما شما چیزانا بانے غور بکناں، بسمجھاں، سمجھے کوشش بکناں۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ فرمائنی، اللہ رسول فرمائے، رضا رب فی رضا الوالد و سخط رب فی سخط الوالد۔ پتے راضی بوگے توکا اللہ راضی، پتے ناراض بوگے توکا اللہ ناراض۔ تو بچار چچکیں بلائیں گپے۔ حتیٰ کہ جہاد اگر فرض عین مبی، فرض کفایہ ببیت، تو مات و پتانی اجازت چی بغیر جہاد روگ بھی تی واسطہ جائز نہیں۔ ہاں، جہاد فرض عین بو، گڑا مات پت اجازت نہ لوٹیت۔ فرض عین ہما کہ نو مطلب اشی ملک توکا کفرا دور کتا، نو کفر اتکا تی ملک توکا، تی علاقہ توکا، تی سرا حملہ انت، تی دینا را ختم کنگ بوگا انت، جہاد فرض عین بوت۔ سمجھتے نا؟ نو ترا مات پت اجازت ضرورت نہیں۔ لیکن اگر فرض عین نہیں، دگہ جاگہ جنگ تو شے مرنی شامل بھی، گڑا مات پت اجازت بھی دین ترا۔ یہ شرط انت۔ تو یعنی ہمینچو مات پتے حق باز انت۔ تو پمیشا یعنی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائنت، یک صحابی فرمانی حضرت ابو امامہ، ان رجلا قال یا رسول اللہ ما حق الوالدین علی ولدها؟ قال هما جنتك ونارك۔ کہ چی حق انت چکے سرا مات پتانی، چی حق حقوق انت؟ واجہ صرف دو لفظ توکا جواب دا، تی مات پت یا تی جنت یا تی دوزہ انت۔ یعنی آئی خدمت تی جنت، آئی ناخدمت و آئی مطلب شی کہ عقوق گوشنتی عربی ءَ۔ مات پتانی عقوق تر جہنم ءَ با، حقوق تر جنت ءَ با۔ ہائے گوما جنت ءَ روے، عین گوما جہنم ءَ روے۔ یعنی عقوق مطلب نافرمانی، حقوق مطلب فرمان برداری۔ تو حقوق بکن کہ تو جنت ءَ بروے، صاف ظاہر حقوق کیا کنے؟ سمجھتے نا؟ اللہ رسول فرمائے، ان الجنت تحت اقدام الامہات، جنت ماتے پادگانی چیرا انت۔ لہذا پادگانی چیرے مطلب شنگئی خدمت توکا انت۔ آئی خدمت توکا انت۔ ای فکر ترا بی بی، آئی پوشاک، نوشاک، آئی دوا، درمان، آئی ہر چیز ترا فکر بی بی۔ آ ترا چی راضی بہ بنت، ترا نیک دعا بکننت۔ سمجھتے نا؟ سکانی سک، یعنی کہ ترا خدمت کنگی۔ منی والد صاحب وتی ماتے بلائیں خدمت گزاری بوتا، سکیں بلائیں۔ تو آئی ماتے مطلب اش ہمیشہ نیک دعا بوتا، حتیٰ کہ ای ٹیما بیمار بوتا، درو چست و ایر خدمت، بلکہ گوشتی کہ منی ای چک منی جنک کے حساب انچو، یعنی منی خدمت کنت، منی جنک کے بدل انت۔ سکانی سک خدمت کتگی، سکانی سک۔ اور وتی والد بھی باز خدمت گزار بوتا۔ خیر، والد باری دبئی بوتا، بلے ایشیں کہ آئی والد صاحب مریض بوت کراچی، چچو وقتا چچو زر خرچ، ہما دورا بر چچو لک علاج وغیرہ۔ خیر، زندگی موت اللہ دستا۔ تو یعنی مات و پتانی گما شریں سلوک کنوکیں چک انشاءاللہ پدا آئندہ وتی چکان چی خیر گندیت۔ ای اصولی گپے، گپا یاد بداری۔ مات پتانی نافرمان کدی زندگی توکا یاد بدار آ خوش نبیت۔ ای گپا نوٹ کن۔ اگر تی مات پت ترا چی ناراضاں، سوال پیداک نبی کہ تو خوش ببے۔ سمجھتے نا؟ تی زندگی ہچبر خوش بوت نہ کن، چہ اللہ ترا چی راضی نہ بیت۔ تو منی عزیزاں، من تو باید وتی زندگی توکا ای شیڈول بہ بنائیں نا کہ اللہ مارا چی راضی بہ بی۔ اور اشی واحد طریقہ ہمیشیں کہ وتی مات پتاں راضی کنت۔ یہ نہیں کہ جن و چکاں ناراض کن، نا، ہر کسا پہ دستی بدار۔ سمجھتے نا؟ ہرچی پہ وتی ٹیم با، ہرچی پہ وتی مطلب اشیں کہ محبت ہے۔ تو ای غلط ہے کہ یک نیمگیا بلیٹ و یک نیمگیا بالکل جست مکن، ای غلط ہے۔ تو ما شما دعا بکنیں کہ اللہ پاک مارا شمارا مات پتانی خدمت نصیب بکنت۔ اور دعا کنت، ما وتی بیان بھی ہمدا چہ اختتام کیں، دعا کن اللہ پاک مئے مدارس آباد کام فرمائنات، عبداللطیف جان عبیداللہ اللہ کام فرمائنات، جہانزیب پنجگوری، ابو محمد رشیدی خارانی اللہ شاہ آباد کام فرمائنات۔ حبیب خدا بخش، شاکر جلالی، عطا شاد، محمد رحیم، الہی بخش بزرگ، اللہ شاہ آباد کام فرمائنات۔ مئے مخیر حضرات معاونین اللہ آباد فرمائے، کام فرمائے، جملہ مشکلات پریشانی دور فرمائنات۔ اللہ آنی بیماری، پریشانی، سختی و مشکلات درستاں دور فرمائنات۔ بھئی عبدالرحمن اللہ پاک جنت فردوس نصیب فرمائنا، اہل خانہ اللہ پاک آباد کام فرمائنات۔ دعا کریں مئے گوشداروکاں اللہ دین دگنی راہ چونی ترقی عطا فرمائنات۔ ہرچی کہ مئے مطلب اشیں کہ متعلقین اللہ درستاں آباد فرمائنات، ذکری برادری اللہ ہدایت نصیب فرمائنات، فلسطین اللہ مدد فرمائنات، حماس مجاہدانی اللہ مدد فرمائنات، اسرائیل اللہ پاک نشان عبرت جوڑ فرمائنات۔ مئے توکا کم مریض ہیں، اللہ نے شفا عطا فرمائنات۔ محمد کریم جیونی والے واسطہ دعا کریں، مریض ہیں۔ بھئی شاہ بخش برات ہیں، مریض ہیں، دعا کریں اللہ اشرا شفا بدیات، اللہ اشرا تندرستی و صحت عطا فرمائنات۔ اور باقی دعا کنت بھائی عرفان، لال بخش چکیں چست کنگ بوتا، دعا کن اللہ پاک اشی مسئلہ حل بفرمائنات، اشی مصیبت پریشانی اللہ دور بفرمائنات۔ دعا درخواست اش کتا مار شما درستاں چی، اللہ پاک شانی غم پریشانی دور فرمائنات۔ چمدا چی موتی بیان اختتام کی، وما علینا الا البلاغ، وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔